Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. محبت آ ميراث اسان جي. اڃا سانول صدمي ۾ آهي. مومل، هي ڏس، مان تنهنجي اڳيان هٿ ٿي جوڙيان. ڏاتو خان، منهنجي دل چئي ٿي ته سڄي عمر بي گهر رهيا آهيون. هلي بچل خان جي ڳوٺ ۾ ڪو خالي گهر ڏسي اڏي ويهي رهون. صلاح سٺي ڏني اٿئي، پر گهر اڏڻ کان بهتر ناهي ته اسان هلي رولوء جي گهر رهون. بابا تون ڀلي اسان کي پنهنجو دشمن سمجهه، پر سچ نه پڇين، اسان ٻنهي جي ته ماني حرام ٿي وئي هئي. اهو انهي ڪري ڦڦڙ ته سڄو ڳوٺ پيو چوي ته تان پٽ جا ٻئي قاتل آهيو. مردن مان جڏهن غيرت هلي وڃي ته پوء عورتون ئي ڳالهائينديون آهن. مين تيري، اهو تون ڇا ٿي چوين؟ جيڪڏهن تو ۾ ٿوري به غيرت هجي ها نه ته هن کي ڌڪا ڏيئي هتان ٻاهر ڪڍين ها. جيڪڏهن مان چاهيان ها ته ان ڏينهن سوڀاري کان پلاند وٺان، پر مون ته سوڀاري کي بخش ڪري ڇڏيو آهي. جڏهن چوزي کي نوان پر ڦٽڻ شروع ٿيندا آهن ته هو وقت کان اڳ اڏامڻ جي ڪوشش ڪندو آهي. ڊراما سوپ سيريل ميراث جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.